السلام علیکم دوستو، کیا حال ہے؟ دوستو، اللہ دے فضل و کرم نال اڄ دا ولاگ کرنے ہیں شروع۔ دوستو، اڄ دی ایں ویڈیو دے وچ آپاں ہک تھوڑی جئی گفتگو کرنی ہے، اوندے بعد اڄ دا ولاگ ختم۔ دوستو، اڄ دے ایں ولاگ دے وچ آپاں ڳالھ کجھ ایں طرح تے کرنی ہے کہ اڄ اللہ تعالیٰ دی رحمت ہک تاں برسی، یعنی کہ بارش آسی، امید ہے۔ تے ݙوجھی ڳالھ، اللہ سئیں اڄ سوہݨی سوہݨی آپ دی نعمت دے وچوں ہک نعمت ہوا، اڄ بہت ہی خوبصورت، بہت مٹھی تے بہت ٹھڈی ہوا گھلی کھڑی اڄ۔ تے اڄ روزے آلیاں دا ݙینہہ بہت ہی اچھا گزرسی۔ تے اڄ جیکوں جیکوں روزہ ہے نا، اڄ بہت خاص اللہ تعالیٰ دی رحمت ہے۔ یعنی کہ اڄ جیڑھی ٹھڈی ٹھڈی پیاری پیاری ہوا گھلی کھڑی ہے نا، ایندے وچ میں تاں ہݨ پچھتاندا کھڑاں کہ رات روزہ رکھ گھناں۔ تے جیڑھی اڄ پیاری پیاری ہوا گھلی کھڑی ہے نا، ایندے جیویں دل کریندے بندہ اتھائیں گم تھی ونڄے بس۔ ٻہوں ہی اچھی ہوا گھلی کھڑی ہے تے ٻہوں ہی ٹھنڈی ہوا۔ روزے داراں کیتے اڄ ٻہوں ہی خوش قسمت ݙینہہ ہے، اپݨے کیتے وی ٻہوں خوش قسمت ݙینہہ ہے۔ اللہ تعالیٰ توفیق ݙیوے اپݨے روزے رکھوں۔ تے ایں ولاگ دے وچ ݙیو اجازت، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔